الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة الأخرى عند سدرة منتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ألكم الذكر وله الأنثى تلك إذا قسمة ضيزى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اسمي عبد الكريم أول موسى بن الله. بسم الله. تقوام مركز زاد نوسمو يتمسرتو مسكرم لاينو ولدت شيا سراسة دست مالتنا كذا بفيتو ولدت كرمت لولدت ور مكرا نبرة كذا بوالا يو كتكم تجمرن عون سلستنيا ورولاي نو يالنا مالتنا يبنى علامه عندنا بزو من السوين ورالو وانو اهنين دينون قرآنون ما استمرنو اهنين تولد مكرزنو عندنا قرآنو بزو سوي كارال تكارتو مزيدر سوال اساسبون نومي تنسانو اهن ስለዚህ ዋና ዋና የሚባለው ቁርአኑን ማስተማር ነው። ያን ያነሳሳን ወደዚህ አህዳፉ ትልቁ ክብሩ ትልቁ አላማው በላጭ ሰው የተባለውን የነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በላጭነቱን ፈልገን ነው። ስለዚህ ያው በላጭነቱ ውስጥ ያለው ቁርአኑን ማስተማር ነው የሚል ከተወሰኑ ወንድሞች ጋር ሹራርገን ይሄንን ቁርአን እንዴት አርገን ልጆቹን መቅረጽ አለበት ቁርአኑን እትቃን እንዴት ማረግ እንዳለባቸው የሚያፈዙም ደግሞ ቁርአኑን እንዴት ማፈዝ እንዳለባቸው ወንዶች ሆነ ሴቶች ያ ነው። ሁለተኛ የነዚህ ልጆች የሙስሊሙ উম্মাহ በጣም ብዙ መሙላት ያለባቸው ነገሮች አሉ። ስለዚህ እኛም ድርሻችን የሆነ ነገር እንሙላ የሆነ ነገር እናደርገው እናበርክት የሚል ጊዜያቸውን ለመውሰድ ጊዜውን ማባከን ያለበት ጊዜውን መድሚያቸውን መጭረስ ያለበት ያን ቀዳዳውን መሸፈን አለበት የሚሉን አንዱ እሱ ነው። ሁለተኛ ሶስተኛ ሙናሲብ ሆነ ምቹ ሆኖ ቦታዎችን ላይ ምቹ ለዲኑ ለኡማ የሚቆም የሚቀጥሉን ጂሉን ኡማውን የሚቀርጹ ልጆች መቅረጽ ላይ ይንሰራለን ብለን ረጅም ሹራ አድርገን አላማችን ይሄን አድርገን ነው። ስለዚህ በዚሁ ጀምረናል። ተማራች አሁን የጀመርነው ዘግቴን ነው። እኛ በተላዩ በዱንያ ነገር ተደራጅተን ተጠናክረን የተነሰን ሳይሆን በልባችን ውስጥ ያለው ጥንካሬ አለ ምኞት አለ ቁርአኑንም እኛ መተላዩ ልምድ አለን አብረን የተነሳ ነው። ስለዚህ ቆይተን ስንነሳ
መስከረም በኋላ ማለት ልጆች ቦታ ቦታ ከያዙ በኋላ ነው ትምርቱ የሚማረው ቢሆንም ብዙ ማስተዋቀም ሰርተን አይደለም ወንድሞቹ ጋር ደርሰን በራሳቸው በተለያየው ሶሻል ሚዲያ ኡማው ጋር ደረሰና አሁን ያሉ ልጆች ወደ 40 አካባቢ የሚሆኑ ልጆች ነበሩ ከተመላላሾች ጋር ወደ 50 እንደዛ ነበሩ ሌሎች ወደ ትምህርት ሲገቡ የነበሩ አሁን ወደ 38 እስከ 40 ነበሩ ማለት ልጆች ያን ዘን አልহামዱሊላህ እዚ ደርሰናል ማለት ነው اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها النبي لم تحرم ما احل الله لك تبتغي مرضات ازواجك والله غفور رحيم قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض فلما نبأها به قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمن والملائكة بعد ذلك ظهير أبو كاكرو إهن لما قوقام إهن لما جمر ቀደም እንዳልኩት ውስጣችን የነበረው ነገር እንዴት መሬት ላይ ቁርአኑ በተለያየ ቦታ ላይ ቁርአን ይቀራል ተራተ ረመዳን ላይ ይቀራል መስጊድም ይቀራል የሚቀሩ ቁርአኖች ሰው ያለው ነው የሚሰጠው ሰው ያለው ነው የሚሰጠው ቁርአኑ ጥሩ እየተቀራ ነው አይደለም የሚሉን ነገር ስንሰማ ያያየንም ከኛ ጋር ሆነ ተላየ ማስተማር ልምድ ያላቸው አለን ቁራ አሽራውን ማስተማር የሚችል ቢቃት ያለው ኡስታዝ አብረን ነው ያለነው አንድ ላይ ሆነ ምን እናደርገው በሚሉን ይሄንን ተቋም እንዴት መሬት ላይ ስራዎቹ ክብደት አለ ሳይጀመሩ ክብደት አላቸው ከተጀመሩ በኋላ እየገሩ ሄዳሉ ስለዚህ ይሄንን በራሳችን አላህ ያግዝና ኸሳራ የለውም ካልቻልንም ይሄ ነገር ቦታ ላይ ከደከመንም ከሳራለም ይሄንን ተቋም ይሄን ነገር መጀመር አለብን ብለን ከራሳችን ጀመረን አልহামዱሊላህ አሁን 6 ወር ስንደርስ አንዱ ያንዳንዱ ድርሻ እንን አቀራሩን የሚከታተሉ አሉ የልጆች የሚያድሩበት ሙሉበት ስለሚግቡ ስለአስተማሪዎቹ ጥራት ያላቸው አስተማሪዎችን የመፈለግ ላይ የሚሰሩ አሉ። ይሄንን ነገር በተቻለ መጠን በሰፊም ባይሆንም እዚህ ደረጃ ላይ ተቋሙ ገንብተን ወይም ጀምረን እዚህ ደርሰናል አልহামዱሊላህ ቢስሚላህ አልহামዱሊላህ ሰላቱ ወሰላሙ አላ ረሱልላህ ወአላ አሊሂ ወአስሃቢሂ ወመን ሳራ አላ ነህጂሂ ወቅተፋ አثره الى يوم الدين اما بعد ስሜ አብዱልከሪም ናስር መሐመድ ይባላለሁ ሌላ ቦታ ሰፈር ትንሽ ለጥቂት ጊዜ አስተምረ ነበር እሱንም ቁርአን ነው ማስተምራችሁ ያው ከመግሪብ እስከ ኢሻ ይባለው ሰዓት ማስተምራችሁ ልጆችን የሰፈር ልጆችን አው እሱንም ከቃይደቱ ኑራንያ ጀምሮ እስከ ክታብም አለ አንዳንዶች አጫጭር ክታቦች አለ እንደ ኡሱሉ ሰላ ኹዝ አቂደተከም የምል ክታብም ከአቂዳዎች ማለት ነው እነዚህን ናቸው ማስተምራቸው ልጆችን የሰፈር ልጆች አሁን ያሉ
አራት ነበሩ አጠቃላይ ከሙዲሩም ሙሽሪፉም ጋር ስድስት ሰው ነበር ሙደርሶቹ አንዳንዴም አራት ነበር ግን ሶስት በቋሚነት አሉ በጣም የተቸገርንበት አንዱ ሄ ነው ሙደርሶችን መፈለግ ላይ በጣም ተቸገረን ሙደርሶቹ አሁን እንደ ሀገራችን ቁርአን አለ ሰው ረመዳን ላይ ተራዊ ይሰገዳል ተላዩ ነገሮች ይስሙ አሉ ህፍዝ ግን በሚፈልገው ደረጃ ላይ አይደለም አሁን ኢላና ማስተውቂያ በትንሽ አድርገን ሰው ለማስተማር ሐፍዝ ነኝ ብሎ በመጣበት ጊዜ ብዙ ችግር ነው የሚያጋጥመው አንዳንዶቹ ከቋንቋ በተያዘም ሁለቱም ቋንቋ ሶስት ቋንቋ የማይችል ሰው አለ እዚህም የሰበሰሙ የሚማሩ የትውልዱ የሙስሊሙ ልጆች ደግሞ የተለያዩ ቋንቋ አንዱ አንድ ቋንቋ ብቻ ይችላል ሌላው ሁለት ምችሎ ነው ይችላል አረብኛ ደግሞ አይችልም ሐፊዝ ቁርአንም ይችላል ግን ይሄ ማስቸግሩን በጣም ለጊዜው ብለን እዚው ራሱ ታስተማሩ ራሱ እየተማረ አስተማሩ ራሱ በሚመልኩ ሱም ይሄንን ቁራ በተጅዊዳቸው ማሻአላህ አቀራሩ ኢትቃን ሆነ ሙደርስ ተጅዊድ የማይችል ከሆነ በትንሹ ተጅዊድ እሱን የሚችል ከሆነ ደግሞ ሌላ ቁራ እንደጨምር ወርሽም ይሁን ቃሉን የሚችሉን እንደጨምር ኡስታዙ አብረን የጀመርነው ይሄንን ስለሚችሉ በዚህ መልኩ ራሳቸውን ሲያሻሽሉ ነበር ስለዚህ አሁን ያሉ ሶስት ነበሩ እነሱም አቀራራቸውን እያሳደጉ ጥሩ እያደረጉ ነው አሉት አሁን ኢንሻአላህ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من مارج من نار خلق الإنسان من صرصال كالفخان وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان كتمرت وجهي على انكسكاسة ልጆች እዚህ ግቢ ውስጥም ጫወታሉ ስለዚህ እነሱ ሲጫወቱ ኳስ ልጆች ስለሆኑ አንድ ነገር ብቻ ላይ ትኩረት ብቻ ሳይሆን ራሳቸውን ተንሽትም ይባል አለ ያም አለ ባለፈው የተወሰኑ ጊዜያትም ስፖርት የሚያስተምር ሰው ሲያስተምራቸው ነበር ጁማ ከሳምንት አንድ ቀን ሳምንት አንድ ቀን የሚችሉና ወላጅ ጠይቀን ስፖርት መስራት ይስራ ያለው ወላጅ ጋር ሹራ አድርገን ያንን ሲመክሩ ነበሩ ልጆች ኢንሻአላህ ይሄም አው ከዲኑም ከመያዘው አካሎቻችን ማጠናከርና የሚመጣውን ነገር ጥሩ ነገሮችን በነብዩ ጊዜ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ እነዚህ ዲኑንም እየተማሩ እንዴት የተለያየ ነገር ሙሲባዎች መጣ መከላከል እንደለበት ማውቅ ስለለበት ያን እየመከሩ ነበር ጁማ ቀን ደሞ ታይዞ የሆነ መስጂዶችም የጋራ ሄዶ ሰው እንዴት ሲሰግዱን አኽላቁን እንዲቀስሙና ያም ስናደርግ ነበር ኢንሻአላህ እዚህ ምናስተምራቸው ያው ጧት ከሱቢ በኋላ ወይም ለሊት ደሞ ለይል እንቀስቀሳቸውና በ10 ሰዓት እንቀስቀሳቸውና ከንቅልፋቸው እነሱና ያው ውዱ ያረጋሉ ከዛ ነው ወደ ሶላት ይገባሉ በመቀጠል ቁርአን ይቀራሉ ሙራጃ ያረጋሉ
كسبي كذان أذان إسكام الدرج ياهم قريهن يا سلالفونا كسبي بوالا دمو وده حفظة شوي قبل لوليجوش القرآن ما يازم على إنه بقالاتشو إسكاول الساعة إنه ينن ساعة من التكامو كاول الساعة بوالا لكرسي وات لوليجوش كاول كرسي واتشون بلتو رفتو وصلو بس الساعة قبلنا إسكا أم الساعة تأكل ينن كراتي جمرونا ياو كازدان ليلى استاذ غبانا ياستمرعچوال كازور اسكا 10 دمو مياسترالفوت برفت ياو انغدي قران رفت سلميفلغو قران رفت سلميفلغ رفت يوسدالو انقلفاچو قايلولا بلو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير يعلم ما في السماوات والأرض ويعلم ما تسرون وما تعلنون والله عليم بذات الصدور ألم يأتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم ذلك بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فقالوا أبشر يهدوننا فكفروا وتولوا واستغنى الله والله غني حميد زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير فآمنوا بالله ورسوله والنور الذي أنزلنا والله بما تعملون خبير يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغابن ومن يؤمن بالله ويعمل صالحا يكفر عنه سيئاته ويدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم أزي ياو عند قادني أنا برنجز عندي أنا زم مستوكا لككم هين عندين دي لم دي علىو مستمر يوم مثل ليجو تشنم إيزو بتربيع مياز يوم مثل بلو مستوكا أنتنسلو قادني أنا ده ولا لينا كزان أنا منغري ياو متهوني ودز يا مامت أتنقدي مسفرتو دمو الناس ويتأيقوت دم سلاك منامنا لن وقرآن يوان تنش قرآن كرره الله جو يانن أسونا الناس ودمو آيتو قرآن مانقدي ياو الله تجويد متابقو مقرات ياو أكرار إتايال يانن آيتو زيقبي يان قرآن سبع اللازة ياو أسونا أس فوكس أرغوت بسم الله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد اللهم وفقنا بما تحب وترضى في أعمالنا كلها ذلك برتي ربها قلتهم بكي مكان كنكو ذلك برتي خالد عبد الرحمن حسن جرما اتيان سودان بكي نتلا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 ل
أمونا درة جدة ببلتيتي أمونا درة قدمت أجتين ألد غندا دا كانوا لك ياما غندك هي بسم الله جل كبرت القرآن كان جاهن كراو ملتنو جل كبسيسان جل كبسيسانيتي
أدن جتاتا تو كسيلو جدو تيري درس ما كان ادو حوا توري درس ما ديمو وكان برنوتا شريعتي في بكبرا ديمو كانن ادو سريتي وان كان حوا توري تو كسيلو غندو ما كيستن قران لفظي جلقبي ادو كسيلو بودا سم بودا قران كان فيتو داف كرادو ما تچدي سيتين مغالا كينيا نادا لاكي اجتي قران كان ايرو حفظي جلقبو اجتين جلقبي اجتين جلقبي بكنتي تومريس يوخافته بديسا شيخ مبارك نماجد امرتي اجرتي حفظي تومري اجتي ورقه فدجو يا تمرت عيناتوچ يا ومج بمجمرا لجوچ بقايدا قايدان قايده النورانيه يعني قرانو فدان قراني قران الله قراني قرانو ككتابوچ ك كعقيدة ممارو تالا وصول الثلاثة كتابني قرالو كسيرا وچن ممارالو ذكر حسن المسلمين بقالاچو يافزالو لجوچو خذ عقيدتك يم الكتاب ياننا ممارالو حفظنا نظرم ياو الله بحفظنم ليلا تانداندوچو كحفظ غار نظر يقرو حفظي حافظانو مشكلاو قدم اندا نساوت نو استماريوچين بيكو هنو استماريوچ يماطاتم تلدقو انقفاتو نو يچلال بلن اسگبتن ياو اسطات القرانو نسطات سو ለራሱ በጣም ጉቦስ ሐፊዝ ነው ይችላል መስጠት ላይ ችግር አጋጥሞናል ቲግስት ላይ ችግር አጋጥሞናል ተማሪዎችን እዚ በሚያስተምሩበት ጊዜ ተማሪ የመቆጣጠር ብቃት አስቸግሮን አስተማሪዎችን የመቀያየር ባህሪ ያጋጠመ ነው ይሄ እንደ ኢትዮጵያ ነው ብለን ወስደናል እንደ ኢትዮጵያ ለካ ብዙ ሐፊዞች ሊኖሩ ይችላሉ በሁሉም ብቁ የሆነ مدرس ወይ አስተማሪ يلنم سلازي مسرات اللبيت هي تشغرو يمياستمرو مدرسوچو بቻ ሳይሆን الله دين ሰጣቸው علماءዎችም من درجه لاي ነው ያለው ቁርአን مركزዎች من አይነት ጥራት አላቸው مركزዎች መከፈቱ ብቻ አይደለም ስለዚህ አሁን እንደ ኢትዮጵያ ትልቅ ሀገር ብዙ ህዝብ ያለበት مدرسዎች ተፈልጎ አስተማሪ ሐፊዝ ነኝ ብሎ ህፍዙ ኢትቃን ያልሆነ ብዙ አለ ስለዚህ ማን ነው የሚጠየቁ ኡማውን የሚመሩ እና ዑለማዎች ቅንብር ፈጥሮ ይሄንን ነገር ጥራት ያለው مدرسዎች እንዲገኙ በጣም ትኩረት መስጠት ያለበት እኛን ያጋጠመን ያስቸገረን ይሄ ነው ሌላ ያጋጠመን ችግር ምንድነው ይሄም እንደ ኢትዮጵያ ያለ ችግር ነው ብለን ከወንድሞች ጋር ሹራን እናረጋ አውርተናል እሱ ምንድነው መርከዛ አሁን እኛ ቁርአን ለማስተማሪው ነገር ያለውን ነገር አንድ ላይ አምጥቶ መርከዝ ማቋቋም ትልቅ ኒዕማ ነው ብለን ከራሳችን ያለችውን ትንሽ ነገር አድርገን ጀመርነው ይህን ስንጀምር ምችሎ ሰው ለቤቱ የሚከፈለው ለመድረሶች የሚከፈለው ለምግብ ዝውስት ልጆች ስለሚያድሩ ለተለያየ ነገር የሚወጡ ብዙ ብሮች አሉ ይሄንን ከወላጅ ተቀብለን ይሄን ነገር ነው እንሰራውና ስለዚህ ምንድነው በዚህ መሃል ሌሎቹ የቲም ልጆች ይመጣሉ ምስኪኑ ሰዎች ይመጣሉ ይሄ ራሱን የሚችል ብቻ የሆነ መርከዝ ይሄንን የቲሞች እንዴት አርጎ ይሄንን ምስኪን ልጆች እንዴት ይማራሉ ስናስብ ለካ ይሄ እንደ ኢትዮጵያም እንደ ሸገር ከተማም እንደ አዲስ አበባም ይሁን ያለው ችግር ነው ማን ነው እኔን ይፈታ ብለንም ስናስብ ነበር እንደው ሐቂቀታ ይሄን ይፈታ ዑለሞችና ዱዓቶች ሀብት ያላቸው ሰዎች ጋር ቅንብር ፈጥሮ መርከዞች እንዲሰሩ የክፍያ ሰው ያለ ክፍያ ጥራት ያለው መርከዝ ተሰርቶ ኡማው እንዲገለገልበት የቲሞች ልጆች አሁን ብዙ ሳይማሩ እየቀሩ ነው ለምን ክፍያ አይችሉማ መርከዞች አብዛኛው በክፍያ ነው ስለዚህ ይሄን መፍቴ ለአላህ ብሎ ተንቀሳቅሶ ወንድሞች ይሄን ችግር መፍታት አለበት ብለን አግንተናል
ما مسجن مفلقو بزيو لاي وندموتش ودنيوتش يالو أبرين إهني النقر شيخ ناصر قالو مصباح خليل عبد الجبار جبريل مريم عبد الكريم أول عبد الكريم ليلى ماله مديرو ماله صبر أرجن إزي مدرساتين عندون عندون دكة ما قنون شافنو صبرين دينورو إهني نقل وما ولا مكرز إملو كبرنو أن إزي درسنا إن شاء الله بس سبتشو سردون إندين جمبرم يالوت زوند مو تعلون أن تكتب أرتاشو دون زي درساتشو على أهون دمولي جوتشم بتكرسو بزي بكل مركزهم بتجمعوا سيرونا بربوزهم ونمو تشالو النسوم جزاهم الله خيرا الله سبحانه وتعالى إن يانم إدلن يادرقون النسوم نجي بزي مركز ديت تيالة وماون يميتك موليجوش وماون يميكارس موليجوش اندي هونو الله سبحانه وتعالى نمان يالو فهما جرشا أفريكا تيبيم إن أنتم لدينو كجمرو يتمسراتو وماون مخدمنو عهوني يبلتا يبلت إما السراتي هاللبت ملوني أمانا بزي قرآن لاي قرآن يتكررانو جن ترات بتأم ينسال ترات ينسال سلزي سبسب بادرقو ولما وچن شوراس درقو حابتي هاللا چوسو چين كنبر فترو ترات يهاللو مركز إثوبيا وست كزاي بلتو أبحث يا قرآن بزونا قولو چمي سروا لنا اندي تسروا درائنا اللو بسم الله جالك أبرادتي الحمد لله فارو ربيف قلتا تيان سودان ما تيكي يسيغا وان كان سببتاني التلفاني كان بردو ستاني إساني نتيانسا كاسوماس تيان سودان شيخو تيكي يوكان أستاذو تاكي يكان تبرا چاتوري كان كرارنا كانس ننغلتوم فردا إسيني سا كاسوما ربي والتنو فيدي أسيتي نوكاي غلتوما إسيني جدا كاسوما ورا أفريكا تيبيس ننغلتي فردا لما مسلمة هم دانا غلتي فردا او ما مسجن مفلقو مجمرا لا ياو الله انه ما مسجنو يهن النعمه يوالللي يا قران سو الله بما ادرغو قتلوا الناتين الناباتون اباتين انه ما مسجناچو ياو قتلوا انغدي يهن علم يستمارن شيخ مشايخ مسجناچو انو ان انتنم ما مسجنچ يفلقالهون تي افريكا منوچن فجزاكم الله خيرا شكر الله سعيكم أقول لكم